بسم الله الرحمن الرحيم اسلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار خانپور ماهر مان سوجهرو نيوز رپورٽر علي دوست گڏاڻي موجب گذريل رات ڳوٺ رحمت خان گبول ۾ ڌاڙي جي واردات مسڪين ٻيجل مينگهواڙ جي گهر ۾ ڇهه نامعلوم چور داخل ٿي ڪري گهر ڀاتين کي يرغمال بڻائي هڪ لک روڪ رقم، ٻه تولا سون ۽ گهر جو ٻيو سامان ٻوهاري گهر ڌڻي کي هٿيارن جا بٽ هڻي زخمي ڪري فرار ٿي ويا، جڏهن ته دانهن تي پاڙي وارا سجاڳ ٿي ويا پر چور انڌيري جو فائدو وٺي فرار ٿيڻ ۾ ڪامياب. بعد ۾ وارثن زخمي ميجر رام کي ٿاڻي تي کڻي آيا ۽ اين سي داخل ڪرائي ليٽر وٺڻ بعد علاج لاء اسپتال نيو ويو.